گوشی رسول اللہ گیشتر قبر سزا چہ پیشاپے۔ والحمدللہ من دیتہ بلوچ یہ پاکی واسطہ بے اند پابندہ۔ و حتی من دیتگم ودن بلوچستان ہمے وقتی پیشاپ شتگن، دیر شتگن۔ و رندا ہمے وقتی پیشاپ ہلاس کتہ، ڈوکے دستہ، اے روان کائیں وتارا اش پاک کنہ۔ یہ پاکی یک مہمیں چیزے۔ رسول اللہ گوشی گیشتر قبر سزا چہ پیشاپے۔ رسول اللہ یک بری روگایا وت صحابہ اوشتات۔ اوشتات قبرست، دو قبر تا مدینہ قبرا۔ گوشتی یہ قبر کئی گا؟ گوشتی رسول اللہ حال دا۔ گوشتی انہما یعذبان۔ یہ دوئیں قبر صاحب سزا گندگاں۔ ہاں؟ وما یعذبان فی کبیر۔ یعنی ہرچی کاری آیان کتا، ہر تونا آسانی کاری بیتا، بس مبتلا بیتگن۔ وما یعذبان فی کبیر۔ بل کبیر، یعنی گناہی مزنہ، لیکن انگاری آسان بیتا۔ اما احدهما فکان یمشی بالنمیمہ۔ اشی ہمشی کار بہ ہمے بیتا، مردمان ہبر برتا آرتا۔ اشی ہبر آئی کرا برتا، آئی ہبر اشی کرا برتا، آئی ہبر اشی کر۔ باز مردم ہستا، والعیاذ باللہ۔ باید زبان بدار۔ فیہ مثل گوشی عامة عذاب القبر، گوشی یہ دوئیں مردمان چی کار کتا؟ گوشی اشیا نمیمہ شتا، لیکن یہ دومی چی کتا؟ گوشی کان لا یستبرئ من بولہ، چہ وت پیشاپیا وتارا پاک نہ کتا، نہ آپ استعمال کنہ، نہ کلینکس استعمال کنہ۔ چہ رسول اللہ گو عامة عذاب القبر، گیشتر دوزدہ قبر امت محمد چہ پیشاپیا۔